السلام عليكم ورحمة الله وبركاته، مع اخوك محمد او اكسب 8 جبري، مو اكسب 8، معليش، معك محمد او حمد الساو. اليوم طبعا كثير ناس قالوا لي: حمد، جدد الروابط، جدد الروابط، جدد. طبعا الحين راح اجدد لكم الروابط، okay، راح اجددها لكم. اي زبدة هذا المقطع، اي شيء انت تبيه، يعني black project، باسوردات، ما ادري بعد وش الشيء الثاني الصراحة. اي اي شيء، اي شيء تبي اجدده لك اكتب تحت. شوف، انا راح احط لكم زبدة روابط، راح اجددها الحين قدامكم، واي ملف ثاني تبين اجدد رابطه اكتب لي تحت وابشر. فالزبدة دقيقة، عشان يعني تقولون اوه يا حمد كذاب مدري شو. black project، black project هذا اول واحد. برنامج افضل باسوردات للتخمين، هذا الشيء الثاني. برنامج سحب متابعين، هذا الشيء الثالث. وبعد اتوقع هذا هو، هذا اكثر شيء يبونه الناس. فيلا راح نرفعهن لكم الحين. يلا يلا، okay، ملف زيادة باي. okay، دقيقة. طبعا ليش سحبت انا على القناة؟ ليش سحبت على القناة؟ okay، يقول message. الزبدة ليش سحبت على القناة؟ الزبدة يا جماعة، اللي ما يدري وش السالفة، خرب الكمبيوتر حقي. ايوه نعم، معلومية، ترى ال keyboard اللي عندي خربان، okay، ال keyboard اللي اطقطق عليه خربان. الزبدة يا جماعة، انتظروا ان شاء الله بسوي تشكيرة قريبة. تشكيرة يعني ما يحتاج تجيب لك لستة، هذه هي من عندها وفيها، يعني تضغط من هنا تعطيك اللستة، ومن هنا تخمن. تخيل يعني قاعد تطلع لك باسوردات وايميلات وحركات حلوة. فايوه، الزبدة خلينا نرفع اول شي ملف black project، والملف الثاني وش؟ وينه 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 وينه؟ okay، افضل باسوردات. والشيء الثاني عشان يا جماعة لا حد يقول لي ليه. شوف شوف، انا ما ادري، طبعا ما اقدر، صاير اكلج. السبب ما صار لي فترة زبدة ما قاعد اصور وشغلي رايح، طبعا تكليج الف. طبعا خرب الكمبيوتر حقي، او اللي هو ما اقدر اشغله، ما ادري ايش وضعه. اليوم قلت خل اشغله كذا بالغلط واشتغل، سبحان الله اشتغل والله العظيم. ايوه ان شاء الله، طبعا استنونا في المقاطع ثانية، واي شيء تبونه، اي شيء، اي شيء تبونه، تبون شرح مقاطع. اي صح، تذكرت، انا وعدتكم كيف تسوي ان كأن ال enemies تواصلوا معك وكذا وكذا، تسوي على اخوياك صاروخ. ان شاء الله بعد المقطع راح اصوره، الحين بطفيه وبصور لكم اياه. شوف كيف عاد متحمس، رجعة قوية. فهذني الملفات ان شاء الله راح تنزل. هذا black project خلص، الحين بيجيني الرابط وكذا كذا، كلهم راح تلقون تحت في ال description. لا تنسون ال like وال subscribe وال comment والاشياء ذي الحلوة. يلا سلام.